ناظرين عوامي نيوز مان خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي کپرو مان خبر ڏيندا هلون ته کپرو جي سنڌي ادبي سنگت شاخ جي آفيس ۾ عهديدارن سيڪريٽري عبدالحليم درس، حاجي شاد راڄڙ پاران بهترين جمهوريت بهترين سماج جي عنوان تحت نوجوان سياسي سماجي اڳواڻ ليڪچرار محمد خان مڱريو جو ليڪچر پروگرام ڪرايو ويو. ليڪچر پروگرام ۾ شهرين سياسي سماجي ماڻهن جهجهي تعداد ۾ شرڪت ڪئي. پروگرام دوران ليڪچر ڏيندڙ محمد خان مڱريو چيو ته جڏهن سماج بهتر ٿيندو ته سٺي جمهوريت جو به بهترين انتخاب ماڻهن ڪري سگهي ٿو انهي لاء سماج جي ماڻهن ۾ شعور سگهه آڻڻ جي ضرورت آهي. جڏهن ته ليڪچر پروگرام ۾ نالي واري استاد محمد جمن گجو، امام بخش مڱريو، محمد جمن ڪنڀر، محمد ملوڪ درس، عاجز سميجو، ذاڪر شر سميت ٻين وڏي تعداد ۾ شرڪت ڪئي. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.